онҳо моро ба як хонаи торики бедару тиреза бурданд. ману хоҳарамро дар як утоқ монданд. дар долон як зан ва дар утоқи дигар ду занро дидам. фарёди шавҳарамро мешунидам, чун ӯро бо сим мезаданд. намедонистам чӣ кунам. назди шавҳарам биравам ё пеши хоҳарам бимонам. хоҳарам пешам буд ва ба гирья сар кард. دریتا و خواهرش از شمار 20,000 زنی هستند که سربازان سرب زمان جنگ کوسوو تجاوز کردند. دریتا به صدای آمریکا گفت که بعد تجاوز کودک بطنش افتاد. چند سال بعد شوهر عذاب و شکنجه دیده‌اش درگذشت. ولورا چیتاکو سفیر کوسوو در آمریکا برای کمک به این زنان مساعدت کرده است. اکثر وقت این زنان خاموشانه اذیت می‌کشند و خود را بدنام شده می‌دانند. دریتا میگوید هیچ کس در عائله‌شان تجاوز شدن او را نمی‌داند. агар онҳо медонистанд зиндагӣ кардан наметавонистам. бо ин доғу бадномӣ барои касе нигоҳ карда наметавонӣ. اوفی بین الملل میگوید نه ماموریت سازمان ملل نه نمایندگی اتحادیه اروپا در کوسوو یگان تجاوزگر را به جوابگری نکشیدند. با گذشت 18 سال دلیل ها نیز کم ماندند. برای همین ما می‌خواهیم قانون اصلاح شود و شاهدان را در صورت آشکارا گفتن و دادن شهادت در محاکمه پرونده محافظت و کمک کنند. دریتا به حیث یک تجاوز شده سر از ماه ینور 230 یورو جبران پولی میگیرد. خوشحال است چون دیگر محتاج نخواهد بود. اما محتاج دیگر چیز است. محتاج همدردی و کمک روانی. агар миллионҳо ҳам бигирем, он чӣ ки бо мо карданд тамоми умр мемонад. рӯҳи моро доғдор карданд. доғе ки аз мағзи мо пок намешавад. таърих мемонад. Kejda Kostreci, VOA News, Washington.